کوہ سلیمان پہاڑ تمن کسرانی رن چاری۔ خطرناک رستن، خطرناک موڑن۔ سک افسوس دا اے جو ایجھا روڈ ہے، حادثہ تھیوے، ریسکیو نہیں آ سکدے، بجلی کونی، پیوݨ دا پانی کونی، کوئی سہولیات کونی۔ اتھوں دی عوام سراپا احتجاج ہے۔ دوستو، سو عوام دی زبانی سݨسو۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ تو ناں کیا ہے سائیں؟ جاوید اقبال۔ سائیں، تو کتنی مشکل ہے سامنا؟ بہت مشکل ہے۔ ہمیں مجبوری تحت ما 15 تاریخ سے اپنی مدد آپ رائی تک جیونا فراہگا سے روڈ شروع کتا، بلڈوزرانی کھا، نی سیمی روڈ سے ایکسکیویٹر بلڈوزر پھجیا کارا کھنگا، مئے مریض رانے وا ڈیتھ بیاں رواں، اور اے پہاڑی اگر مئے جڑی برو، مار تانسو تک سفر 1 گھنٹہ لگی، ایشیانی کھا مئے معاشیتی ترقی کھائے، اور اے روڈ بلوچستان اور ملینو والا سب تو نزدیک روڈ ہے۔ مئے پورے تمن قیصرانی، تمن جعفر، تمن بزدار اور سرائیکی برادریانی کھا اپیل ہے کہ مئے نیکا مدد کنا۔ ما حزب اقتدار لوگانی کھا ریکویسٹ ہے کہ مار نوہویں روڈ سے ما ہمے روڈ سکا کارا کنگے اپنی مدد آپ۔ ما اور مئے سنگت، چند سی سنگت، ستویں روڈ سے وعلیکم السلام سر۔ تو ناں کیا ہے انکل؟ میرا نام فاروق احمد ہے۔ اساں کونسلر کنوں۔ جی سر۔ صاحب، اتنا اوکھے تھے، اتنا دشوار رستہ ہے۔ کمال تو تہاڈی تساں کیویں سفر کرنے ہو؟ بس سر، ما بہت مجبور ہوں، غریب عوام ہے، کوئی قسم پجیا توجہ نہ دا، نہ مار سردار اہمیت دیاں، نہ مار گورنمنٹ اہمیت دا، میں بالا حکام سے سارے علاقے جتنی سیاستدان ہیں، حافظ طاہر قیصرانی، سردار میر بادشاہ، سابق وزیر پنجاب سردار عثمان خان بزدار، سردار امجد خان، خواجہ سید محمود، ٻئے بہت سارے سیاستدان ہن، اساں انہاں کوں اپیل کرے، توجہ ݙیو، عوام دے مسئلے حل کرو، عوام کوں ووٹ گھندے ہو، ووٹ گھنݨ تاں آسان ہے، لیکن کم کرݨ مشکل ہے۔ جس ووٹ گھنݨ آندے ہو، اوہ آہدے ہو سی، تساں ساݙے دوست ہو، ساݙے قریبی ساتھی، جلے ووٹ گھن کے ویندے ہو، تساں مڑ کے نہیں ویندے۔ عوام دے کوئی مسائل ہن یا کونی، اتھاں دے عوام پریشان ہے، بجلی کونی، روڈ کونی، پلی کونی، ہسپتال کونی، تعلیم دا مسئلہ بہت زیادہ ہے۔ جتنی وسائل ہن، حکومت نے وسائل ہوندن، جتنی وسائل ہن، بروئے کار لائے ونڄن۔ ہتھ جوڑ کے اپیل کریسوں سیاستدانیں کوں، انہیں تے رحم کرو، تساں انہیں ووٹ گھندے ہو، انہیں دی ووٹ دی وجہ کنے تساں پنجاب اسمبلی ویندے ہو، قومی اسمبلی ویندے ہو، تہاکوں وݙیاں وݙیاں، 2، 2 کروڑ دیاں، 3، 3 کروڑ دیاں گڈیاں ملن، تہاکوں عوام دے کیوں کم بھل ونڄن۔ تساں ݙیکھو، بارشی سیزن وچ اتھاں عوام کتنا مشکل دا سامنا کریندی ہے، تے فلڈنگ تھیندی ہے، اتے اتھے پہاڑ ہن، بارشی سیزن وچ اے روڈ بند رہ ویندے، عوام دی مشکل، تساں عوام دی زبان سݨیے، اساں کوریج کیتے ویندے ہیں۔ مہربانی کریسو، ویڈیو کوں شیئر کریسو، حکومت تک، انتظامیہ تک، سیاستدان تک، انہاں غریباں دی آواز پہنچا ݙیسو۔ تمن قیصرانی ہوئے، تمن بزدار ہوئے یا جعفر قبیلہ ہوئے، اگر اے روڈ بݨ ونڄے تاں کوئٹہ سفر آسان تھی ویسی، روڈ بݨ ونڄے کوئٹہ توں کتنا نزدیک تھی ویسی۔ بالکل، اے ویسے اگر روڈ تیار تھی، تانسو سے گرد ابلا تک 1.5، 2 گھنٹہ سفر ہے۔ اور اے تمن جعفر دی باز شاخ ہیں، بلوچستان نیکا ملینو والا ہیں، سب تو نزدیک روڈ ہمیشہ ہے۔ اگر اے روڈ مئے بحال بی، مئے ایمبولینس 1 گھنٹہ میں تانسو پجی۔ اگر اے دا مہینے یا پیسہ مئے ڈیڈ باڈی اے دیتا، اے رن چاری چہرہ سے نیہل قبرستان نی تکا دے، ما کندھا نی تکا دیتا۔ اور مئے کئی آدمی اے درنگا سے درشٹاں سے ڈاہے سکا، ما خوفگنی چکا زڑتھو ہسپتالانی پجگا سے پیسہ پیسہ ڈیتھ بیتگا۔ ماشاءاللہ، ما اصلی پاکستانی ہوں اور پنجاب نے وا کھاؤں اور 2025 ہے، ما ایدا کارا کھنگوں، ما سفروں سے ایدا کھتگوں اور ما ایدا ورغ آفات وتیگا اے دورا جانورانی تک کھارو۔ اگر میں آکھاں اے میرا غلط نہ ہوسی، محنت کر، محنت دا صلہ جانے، خدا جانے، تو آباد کر، خدا جانے، خدا جانے۔ تساں محنت کرو، اللہ پاک تہاکوں محنت دا صلہ ݙیسی۔ سیاستدان تھوڑا جیہاں توجہ ݙیو، عوام دی مشکل کوں ودھاؤ، عوام دی مشکل کوں کم۔